أنتي بيتلهم مدري إفراتا كم نجستات يهودا أيتنسنخي حزب إسرائيل زواسيوم كباخي كمتسيو بعلة سلوس زنببنا يدنا قدس دنجل مريم ولاديت أملاخ مسجنا باسم آب وولد ومنفس قدوس أحدو أملاخ أخليل تمكحتنا جماري دحنتنا مسرت نصحنانا بدنجل مريم كونه من تدحنتنا سبزو خونه أكلاوي قال እግዚአብሔር ولد كلنا برقص سب كوينو انت تولدون ፍጹም አምላኽዩ ንሳ ብድንግልና ኸላ ወሊዳቶ ያሞ ናይ ምውላዳ ኃይሊ ኽንገር አደናቂዩ ስለዚ ኦ ቅድስት ድንግል ለምንልና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብፍቓዱን ብመሰረት አቡን መንፈስ ቅዱስ መጺኡ አድሓነና ኦ ፍጽምቲ ድንግል ማርያም ናይ ድንግልና ክብሪ ዓብዩ እግዚአብሔር ምሳኺ ስለዝኾነ ኸዓ ጸጋ ረኺብኪ ኢኺ ንስኺ እታ ያዕቆብ ካብ ምድሪ ክሳብ ሰማይ እትበጽሕ መላእኽቲ እግዚአብሔር ከኣ ብኣ ኽዲቡን ክወርዱን ዝረአያ መሳልል ኢኽሞ ኦ ቅድስት ድንግል ለምንልና ሙሴ ባህልሃልታ ሓዊ ተኸቢባ ኸላ እሞ ዘይተቓጸለት ዝረአያ ገረብ ዕፅ ንስኺ ኢኺ ንሱኻ ወድ እግዚአብሔር መጺኡ ኣብ ከርስኺ ዝሓደረ ናይ መለኮቱ እሳት ድማ ኣይቃጸለክን እሞ ኦ ቅድስት ድንግል ለምንልና ዘርኢ ኸይተዘርአ ፍረ ሕይወት ዘፍረኺ ግራት ንስኺ ኢኺ ከምኡውን እታ ዮሴፍ ዝተሻየጣ ኣብኣ ኸኣ ኽቡር ዕንቂ ዝረኸበላ መዝገብ ወይ ድማ ሳንዱቕ ንስኺ ኢኺ ንሱ ድማ መድኃኒና ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብ ከርስኺ ዝጸርክዮ ኣብዛ ዓለምውን ወሊድክዮ ኢኽሞ ኦ ቅድስት ድንግል ለምንልና ንመላእኽቲ ሓጐሶም ዝኾነ ጐይታ ዝወለድኪ ደስ ይበልኪ ንነቢያት ዜና ትንቢቶም ዝኾንኪ ኦ ንጽሕቲ ድንግል ደስ ይበልኪ እግዚአብሔር ምሳኺ ስለ ዝኾነ ሞጎስ ወይ ድማ ጸጋ ረኺብኪ ኢኽሞ ደስ ይበልኪ ንኹሉ ዓለም ደስ ዘብል ቃል መልአኽ ተቐቢልኪ ኢኽሞ ደስ ይበልኪ ኦ ንኹሉ ዓለም ዝፈጠረ ጐይታ ዝወለድኪ ኣደ ደስ ይበልኪ ኦ ቅድስት ድንግል ለምንልና ኦ ወላዲት ኣምላኽ ብቕዕቲ ኣደ ተባሂልኪ ኢኽሞ ደስ ይበልኪ ኦ ንሕዋን መድኃኒታ ደስ ይበልኪ ነቲ ንኹሉ ፍጥረት ዝምግብ ጐይታ ጸባ ዘጥበኺ ኢኽሞ ደስ ይበልኪ ኦ ቅድስቲ ናይ ኩሎም ሕያውያን ጻድቃን ኣደ ኢኽሞ ደስ ይበልኪ ምንቲ ኽትልምንልና ኸዓ ናባኺ ኣተኪርና ንጥምት ኣሎና ኦ ቅድስት ድንግል ለምንልና ኦ ድንግል ኦ ቅድስት ኦ ወላዲት ጐይታ ንድሕነትና ብዘደንቕ ምስጢር ኣባኺ ምስ ሓደረ ንጉስ ወሊድክልና ኢኽሞ ነቲ ገባሪ ሰናያት ብዛዕባ ዓቤቱ ከነዘንቱ ጀሚርናውን ክንፍጽም ስለ ዘይንኽእል ኢና እሞ ስቕ ንብል ዕቤቱ ኣዝዩ ብዙሕ ኣደናቒ ትርኢት እሞ ኦ ቅድስት ድንግል ለምንልና ኣብ ደብረ ሲና ዝወረደ ሕያው ናይ ኣብ ቃል ንሙሴ ሕጊ ዝሃበ ብግመን ብትክን ብጸልማትን ብንፋስን ርእሲ ናይቲ ደብሪ ዝሸፈነ ከምኡውን ብድምፂ መለኸት ነቶም ብፍርሃት ብጥርጥር ዝቖሙ ዝገንሐ እሞ ኦ ቅድስት ድንግል ለምንልና ኦ ብትሕትና እትዛረብ ደብሪ እቲ ናባኺ ዝወረደ መፍቀሪ ሰብ ዝኾነ ጐይታ ብዘይ ምልዋጥ ካባኺ ሥጋ ለበሰ ከመና ፍጹም ዝዛረብ ሰብ ኮነ እዚ ድማ ብመንፈሳዊ ጥበብ ኣምላኽ ኣብ ልዕሊኣ ሓደረ ፍጹም ሰብ ኮነ ንኣዳም ምእንቲ ኸድሕኖን ኃጢአቱ ከሓድገሉ
عب سماياتون كنبرون ببزحي قريتون محرتون كا عبتنايت انت منبرو كمال سويمو او قدس دنجل من لنا ندنجل أبيتا كنجر أي كألنيو مخنياتو قويتا حريواس متيو أبا حديريو مانم كقربو إدما كمرمورو زيكل اتي أبرهان زحدر أملاخ تشعت ورحي أبكرسا تتصوره نتزير أن زي مرمرن ماريام قنا بدنجلنا ولدتو او قدس دنجل من لنا نبي دانيال زرعيو أمني إيد كيتن كفو كاب نويح أنبا زتفنقل نسو كاب أبزو وطأك عليو متيو خاب بزيزر إسابعي كاب دنجل سب كوينو أدحننا او قدس دنجل من لنا نسخي نتئتي تنفر ناي امنت مقمتي موداي كونكي او نتئتي ولاديت أملاخ نقدسان أبوتاتنا قنعتا هايمانتهم يخي بدنجلنا سجان نفسن حتمتي يخي نقال أب إيسوس كريستوس وليد كلنا نسون متيو أدحننا يمو او قدس دنجل من لنا نسخي أد برهان كبرتي ولاديت قويتا يخي نتي زير قال زصركيو نعو مس ولد كدما بدنجلنا زنبركي بمسغانان ببارخوتن يخبرخيهم او قدست دنجل من لنا بزعبا كبرخي كزنتو زخل عيناي لسانيو او نصهتي دنجل عديون قال آب نتي كيروبيل زسكمو نغوس منبرو كنكي او برختي بزئتي نبلكي اب كلو ولد ولدو سنكي نذكر او ملكعنا رغبي نغويتانا إيسوس كريستوس أدي يخمو او قدست دنجل من لنا عدن أقلقاليتين زخنكي مريم أب حقفخي زلو غويتا ملأختي يمسقن ويوم دس يبالكي كروبيلون بفرحات يسوقدلو سرافيل دما بزي مقرات كنفهم زرقيحهم اتناي مسقانا نوغوسيو يبلو نسو ببزحي محرتو حاتيات عالم كدمسس متى او قدست دنجل من لنا وداسي مريم نايسولوس سبحات الإግዚአብሔር ولولاديتو دنجل ولا مسكلو كبور آمين أنتي بيتلهم مدري إفراتا كم نجستات يهودا أيتنسنخي حزب إسرائيل زواسيوم كباخي كمتسيو